جمعها دو حتی نها رینا شفچوک و مالباتا خواه هاریکاریا پتر جشیست کسان دمالا خدا یا لحره ما کمیلنسکی دکن. پرانی آوان برف روژاوای دچن و حیوان خوشی لگل خواه اینانه. Своїй бульбашці живу. Ez jî nizanim, belkî ez di xeyalan de dijîm. Lê ez li derdora xwe dibînim ku mirov hele ku lê nêrîna heywanên xwe dikin, mîna ku ew bi rastî endamên malbatê ne. لی ماریا باندریفکو کو خلکا کیوه و تاوی مالباتا خواه هاریکاریا وان پنابران و آجالین وان دکت دبیجد کو گلک اوکراینین دن آجالین خواه لدیف خواهشتنه. Мені здається, що якщо Ez dibêjim eger we berpisyariya wan bixwe vegirtiye, pêwîstiye hîn hizrawan kesên bikin ku bê wana nekarin sax bimînin û ev e li demên her dijwar de rast e. خوابخش و نیشتاجه کیف دمیترو رافنیک حلمتک بناو زو پترول دست بگیریه و دگل بدهان خوابخشین دن دست برزگار کرنا حیوان لمالن خلکه ده بجه ماینه کرینه. او دبیجت هندک خلکه آجالن خواه هیلان دناو مال ده و چون وان هزر کرن گودیزی وگرن. За 3 дні було 820. من لسر اینترنت نیویسک بلاو کر و گوت هکه کسی که آجالین خواه لمال به جه هشتنه ام دیوان بی برانبر رزگار بکن. دماوایی که 3 روزاندا 827 کسان برسیدان که پشیک یانجی سه خواه به جه هشتنه. لطاقه که ما چند اپارتمان دیدن که 2 حتی 3 آجالان تدابون. هن ریخستن جیهانی هاریکاریا اوکراینیانو آجالین وان دکن دا کو جهرشا روسیای پاراستی بن. یک جوان ریخستنا ناونتوی یا پاراستنا آجالانه کو بنگه ویل امریکایه و لسر سنور اوکراینا و پولندا ناوندین خواه وگرنه. There aren't great statistics about Hijmareka dirist li ser wan hemî heywana û kesên ji Ukrayna derbasî Polandê dibin nîne. Lê me bihîstiye ku nêzîkî 80,000 kesan di rojekê de derbas bîne û nêzîkî 500 heta 600 heywana rojane derbasî Polandê dibin. هندک جوان کو لستارگه ها شارداریا برودیانکا لحره ما کیف کو او مهگه به خودان مابون مرنه. خوابخش دبیجن اوان 485 آجالین کو او حیوکی پتره بخوارن و وخوارن دجور و دمابون دیتن. ریخستنا ما فی حیوانان یا اوکراینا دبیجد بس 105 جوان هاتن رزگار کرن. انجمن اوروپی یا بخش آجالان و گیانورین آوی یا کیف کاری دکن داوان بپارزن. میکولاو و خارکیو جی پران کم دکن جبو هاریکاریا وان. Piştî ku şer bi dawî be baxçên heywanan wê hewceyê gelek alîkariyan bin. Ji ber vê yekê bêguman beşek ji vê pereyî wê bo vekirina cihên wan û pîşkiriya wan were xeşkirin da ku li ser piyên xwe rawestin. به هفر ریخستن ناونتوی و خوابخشن اوکراینی بصدان حیوان رزگار کرینه و پلان هنه حیا شر بردوان بد وان بپارزن.